سلام دوستان، خوش آمدید به شبکه ما. این من هستم با شما مسافرов و از هر یک شما تماشابینان گرامی خواهش می‌نمایم که به شبکه ما عضو شوید و تکمچه زنگوله را پخش نمایید تا که از هر یک ویدیو رولик های ما با خبر باشید. دوستان عزیز، این برنامه عجایبات عالم بوده و قسم یکمش است که در این برنامه ما میرویم به سوی اروپا، یعنی سابق کشور اتحادیه شوروی اوکراینا. بله دوستان، اوکراینا. آیا در اوکراینا یگان حادثه غیر چشمداشت رخ داده بود؟ حاضر میفهمید گپ درباره چی و کجا میرود. این هم چرنوبل میباشد. چرنوبل، بله دوستان، چرنوبل. اکنون ما از تاریخ و تأسیس یابی این شهرک و چخیل برهم خوردن آن به شما کمی میفهمانیم. چرنوبل خود چی معنا دارد؟ چرنوبل معنای رستنی رو دارد، یعنی چرنوبلنیک بوده به عبارت دیگر معنای کرمی مقرری رو دارد. چرنوبل در ناحیه ایوانوفسکی ولایت کییو نه اونقدر دورتر از آب انبار شهر کییو جایگیر می باشد. چرنوبل در سال 1193 تحت هیئت خلق روس تأسیس یافته تا آخرهای عصر 14 در هیئت شهرهای روس زبان شرقی دور و نزدیک داخل می شد. در سال 1541 باشد این شهرک از طرف کنیاژستو لیتوفسکی بزرگ اعتراف گردیده سرحد شهر با قلعه دیوار محکم کرده شد که بعضا قسمایش تا زمان ما آمده رسیده است. در سال 1793 باشد در هیئت امپریای روس وارد شده اهالیش به 10800 نفر برابر بود که از این شماره 200 نفرشون را مردم یوری تشکیل میکردند. یوری ها از کجا پیدا شده بودند؟ یوری ها به چرنوبل بعد مستملکه پولشا که در سال 1596 شاهیگری پولشا بعد اعتراف کردن خود به دین پروسلاوی فیلانم کمیتوی فرستاد. خلاصه تا آخر عصر 19 در چرنوبل خلق یوری زیاد شده و آنجا را یکی از مرکزهای دینی و دینستیکی خودشان اعتراف کرده بودند. یک نماینده از پیشوایانشان با نام خودکویچ از سال 1896 شهرک را به دولت چرنوبل مبادل گردانید که تا سال 1910 ادامه یافته بود. در شورش سال 1905 یوری های مقیمی چرنوبل بار رانده شده بودند. شهرک زیر تاثیرهای جنگ های بزرگ مانده به مانند جنگ یکم جهانی و اینچنین جنگ شهروندی در اوکراینا. لیکن شهرک را طرفداران سبز اداره میکردند. ارمیای سرخ چند مرتبه خواست آنها را راند، آنها باشند باز پس میگشتند و سال 1921 باشد ارمیای سرخ مجبوری شهرک را گرفته به هیئت اوکراینای SSR شامل نمود. اینچنین پولسکای اپشینایی که بود آنها را سال 1936 به قزاقستان دپارتی رود میکنند و باقی مانده مردم یوری که استقامت میکردند در شهرک چرنوبل در سالهای 1941 و 45 از طرف ارمیای گرمانی فاشیستی نست و نابود کرده شد. شهرک را باشد روز آزادیش 17 نوامبر سال 1943 می باشد. خب دوستان عزیز، این رسم هایی که شما میبینید این در سالهای 1950 تا 1982 است. یعنی که شهر چقدر زیبا، چقدر خوشرو است. میگذاریم به قسم اساسی برنامه. سال 1970 10 کیلومتر دورتر از چرنوبل بار اول در اوکراینا اتمنای الکتراستانسیا گشوده شد. اینچنین سال 1985 زاگاریزوننای دوگا یعنی دویم اوبیکت چرنوبل 2 ساخته و استفاده داده شد. در تاریخ و دنیای اتمی باز یک حادثه غیر چشمداشت ثبت می‌گردد که روز 26 اپریل سال 1986 ساعت تقریبا 1:23 شب با وقت مسکو از همه کلانترین ترکش اتمی در سیاره زمین رخ می‌دهد که این هم یکم انرژی یعنی که یکم انرژی بلوک اتمی چرنوبل بود. خلاصه در وقت سوختار و ترکش 2 نفر به هلاکت رسیده، بیش از 4000 نفر دیگر از ضربه رادیواکتیوی آسیب جسمانی دیدند که از این شماره 150 نفرشون دیر نگذشته فوت دیدند. روز 26 27 اپریل سال 1986
дар Украина рӯзи мотам эълон гардида, аз 188 минтақаҳои аҳолинишини гирду атрофи Чернобел 47500 одамонро аз ҷо кӯчонӣ намуданд, яъне эвакуироват карданд. ин таркише ки валангааш 10 рӯз хомӯш намеистод, қариб 200 километр паҳлӯҳои худро осеб ва зарари радиоактивӣ расонид ва 30 километр атрофи ин шаҳрро минтақаи хатарноктарин эълон намуданд. қариб ки то айни ҳол даромадан ба ин минтақа бе лавозимоти муҳофизатӣ аз радиоактив ғайриимкон аст. зеро ки мову шумо медонем, баъди зарба ё таркиши бомбаи атомӣ қариб ки 40 сол дар он минтақа ҳеҷ чиз намерӯяд. мисол меорем шаҳрҳои бузурги ҷопонро, Хиросима ва Нагасаки. соли 1945 аз тарафи Иёлоти Муттаҳидаи Амрико бомбаи атомӣ партофта шуда буд. соли 2006 институти Блэк-Смити Амрико дар рӯзномаи чопкардаи худ рӯйхати 10-гонаи шаҳрҳои сироятёфтаро баён намуд, ки ҳодиса ва шаҳраки Чернобел дар ҷойи аввал меистод. хулоса шаҳраки Чернобел қисме аз иморатҳояш ба монанди беморхона, боғча, мактаб, боғи истироҳатӣ, мағоза ва дигар фарсуда шуданд, ки эҳтиёҷ ба таъмири худро доранд. вале чӣ мутаассифона. ва ногуфта намонад, ки дар як канорае аз ин минтақа, ки бо моддаҳои безарар тоза гардонида шудааст, ҷамъияти хурде бо шумораи 951 нафар зиндагӣ мекунанд. боварии комил дорем, ки баъди якчанд соли охир ҳукумати Украина барои зиндагӣ дар Чернобелро тарҳрезӣ хоҳад кард. хулоса дӯстони азиз, ин буд аввалин нашри барномаи аҷоиботи олам дар мавзӯи Чернобел. то барномаҳои дигар обод ва саломат бошед. дар комментария фикротона нависед ва лайкро фаромӯш накунед. хайр дӯстон.